پرتوکخانه بدرخانیان صلاف بینرین دهوک تیوی اس اسماعیل طاهر ده خلک کانیش برنامه پرتوک پشکشی هوا کم پشتی وان هر دو گرافیکان ده بگرین. جارك دي صلاف بينارن هجا میوان ما به خلق برنامه پرتوک میدیاکاره نویسره رمان نویسه دیساجی ما مستایل پیمانگه هنر جوان الدهوکه اوجی حواله برس یه نویسر یوسف علی صفار کاک یوسف تو گله بخیر هاتی سر جوا برنامه پرتوک تلویزیون دهوکه گلک سپاس حوال سپاس بو و در فتیجی کو دم شهجی دیدین کو هم چند کل سر نویسینه که باغوین کو او نویسینه هنه کتیا بر دست خوندوانا و چارچوبه رمان ده هاتیه خربه کردن هم گلک سپاس تجد کن کو در فتح دو همه هم هنده که بحث بکن از سپاسی ها و نویسرات که هم بگومان برنامه ترخانکریه بو نویسر و خامه کرد السنور ده برامه بجینی بهدینان الکردستانه کاک یوسف که از بری بچیند به پرتوکه دا ام بجین و چه برهمه دیت نویسی هبون وکو پرتوک دل دست پیکا نویسینا مبخو وکو کار نویسین میکری بو سالت نوتاز زفریتن که دست پیکه من نویسین بیا و رخنه هنری داد کرن تایبتی جتوی وقتی دا ما گفاره هنر هبو من ویل کار نکردم بس وکو برهم وکو نویسین وکو پرتوک کتاب من دو پرتوک چاپ کریت هین که بناوی ستاف کتون دابوی که دیوانه که شعری بو او دیوانه هنه پتر شوازی من یعنی احتمال جدا بیدن دیال هندک نویسرین دیتر از پتر شوازی ریالیسم بکار دینم ریالیستی بکار دینم حتی که ترومانه ما یا البردجی پتر شوازی یا ریالیستی بویم دیسان هر چارچوبه شعری دا نمازت شعرانی یا کردی دا ما پرتوکه که هیا بناوی سرنجک بو هلبستانیا کردیل دبر بادینان اوجی هر چارچوبه پرتوک دا هاتیا بالا بکنو و اوجی برهمسیه کو نکل بردسته گلک باشه از جارکادی به گمان به پرتوکانی یا جوان الهوا پیروز که عمل خواندوایت بجنیت کردجی ناو رمان وکی من نکت وان گرافیکت بوری دادیتی والاتیت ناخیدا اگر از چما پیوا دوی ناخ تبحثی کش ناخی
و ناف نشانی دا انکو تایبتی اگرم بحث ناف نشانی بگیم تایبت راست ادبیات نیدا گرینگی که خویا تایبت هیا چون که مکیم برآوردیه که گله که هیر بکنید شلای میجوی و ادبیات که دا ناف نشان نتاتب کار اینان جبر کو مثلا گیردای بوی بابت سروایه و آنکو اکتیا بابتی هند کتاب دان کد برهمی دان نبوش اما دا بیژن حضرت نیچه سونت بله ناف نشان گلک زحمت تاب کارینان بس وقتی تو ناف نشانه که کارتینی آنکو تو دانی بو پرتوگا خو به نفتن اف ناف نشانه چشت چارچوب رخصاری دا وجه اوش گرینگیه که خویا تایبت هیا هندی ناوروکه چونکه وقتی تو بجی ناف نشان گرینگی و هیا وکو ریتم وکو وینه وکو خالبندی وکو افتشت هنی همی وجا مبستم الوردا از کاراکتر کی کارتینم او کاراکتر هنی هاول داتن چیزات ناخ هندک مروفین بیدا او مروفت هنی بیتن آسایینه بیتن هاش وی کاراکترینی نه او کسایتی وی کارات بیتن بس او چیزات ناخ وانا دا کو الگل هزرو بیرو بوشنت وانا دا کو گل دور هیل وانا گل کتوار وانا بجیتن لواجی ناخ خاطیب کارینان مبستم الوری او کو کسک شت ناخ که کسکی دا اوجی تشوازی رمان داب تایبتی ژانر رمانت منلو که دا گلک کتاب کارینان کو پید ویا اف ژانر هنی بهتا پیراو کردن تایبتی اگر رمان که سروی بابتی بیتن آنکو او بابت که واقعی بابتی بیتن تا چه مبست بوالاتیه هیا والاتی وی برهمی دا وقتی هاتیب کار اینان آنکو وقتی من اف والاتیب کار اینای او کسی وی برهمی دا کار کردی آنکو او کارکتر تین والا بون آنکو جهان که والاتیه دا بونه آنکو شواسه که دی هم بیجین اف برهمی هنه پتر هکر خاندوان بخوینن هکر سرنجه که لسر بدن بیتن بابته که پتر یه رخنهی بیتن یعنی اسیحاتیم والاتیه که جواکی دا او جواکی از تو تدا جین خاندوان تدا جیتن ناقد رخنگیر تدا جیتن والاتیه که او والاتیه هنه من هاول دایا پریکا رومان اسوی والاتیه پر بکم ناف ناخی دا ناخو والاتی هر دو میکر نتمام کردن هکودو دا کو هفسانگی یک درست بیدن هفسانگی هنه خدمت رومانی بکردن از بری بچینت پرتوکه دا از بسیار اکا گلک ساده کم روای مروفک دو سه رومان اکا بخینی تو پاشید بید ایکی بنویسید بدیدنا من وکو کس از بیجم وکو من برهمه که رومان نویسی هر کسی که رومانه که بنویسیدن بیدنا من از رأی خود بیجم بوچون خود بیجم يعني هكر 10 كتابة جي انكو بين 6 كتابة كا از خو ديدنا من حتى قو 10 كتابة السر وي باباتي بخينيتن سر روماني بخينيتن تي بتري سر كافتي بيتن يعني بونمونا وقت من اف رومانا من نفسي تقريبا خلال يعني از بجمة حتى كو 8 هيواس ما بي حتى كو من نفسي دمي من اف رومانا نفسي بري اس روماني بنفسم از بجمة حتى كو 8 فرتوكا بس الروماني يت روماني من نفسي مرجع بالي ببورا مرجع رومان نویس تشتكي السرزانست روماني بخينيت نكو دو سه رومانا كا بخينيت و پاش بده كي بنويسي ديتنا من هكر چنا بيتن بيدفيا هيركارية روماني بزانيتن يعني هيركاتية روماني مثلا جانر روماني بزانيتن مثلا بزانيتن كا كس مثلا او کسی تیتاب کار اینا کاچات تا آوا کردن مثلا خانک ما هی چانی یا پیشکش کردن کسی نویسر ده کسی آوا کرد خانک هادی جواب ده نویسر ده کسی آوا کرد خانک هادی تر ده نویسر که دی کساتی آوا کردن مثلا ما هی ریدانه ما هی گریه ما هی منالوکه ما هی کسا دمجه افکالک دیگرنگن هکر تو اوانتش تا نزانیت رومان دا به نویدن او رومان تو نویس ناشتاد خانه رومان دا بلکه احتمال بشتاد خانه جیان نامه دا احتمال دقیقی ادبی تکستکی ادبی گلکی یه ساده بس هکر طول دیو ژانر ادبیات رومانه بشی چون که رومان خو ژانر کی نیه یعنی پیدا بونه نگلک یا که نه حتی کو گلک رخنگرد بیشن دست بکو سر هلدان رومانه بو چرخه 18 زفریدن یعنی حتی کو هندک بیشن چرخه 17 بو چرخه 18 یعنی یونیت وکو ژانر ادبی نه وکو مثلا شعر انکو پخشان انکو ابوابتی تر دست بکو پیدا بونه مروی پیدا بونه یعنی حتی کو هندک بیشن
گرنگی و پخشانه آنکو وکو شواز گشتی ام بحث بکن و شعری یعنی هر دست بکو پیدا بونا مروی چا پیدا بویا شعر گل مروی جیایا پخشان گل مروی جیایا و هر چنده کو رومانجی ژانر که پخشانیه ولی سرهلدانه پیدا بونا وکو چارچوبه که خوی دیار کری یا نیه یعنی لواجی گلک جرا نوو رومان ات نوو مسئله ترخنی داد بینه که چه باجری يعني الباجر پیدا بودن وکو چروکی اون وکو شعری آن وکو ژانر دین ادبی گندادا پیدا بیتن آنکو چارچوبه کی کفن دا بیتن بلکو پیدا بونه کانیه لواج ژانر نیاتیت دا پترت دا پیرا کردن رومان وکو دقیقی ادبی آرزومند آن زانسته هر دو تو ممکنن هفدونه يعني بونمونه رومان دانی کسی یه هی احتمال تو بیجه من بیت افخالش سر تجربه تبکار اینان یعنی تکست یه ادبی دا بونمونه من دست بگه من دیوانک و شعری دست بگه پاشی از شوم مثلا وکولینک من سر شعرانی یا کردی چه که پاشی از صوتم رومانک نویسی بیتن نویسین دا از خود تاقی بکن از مونک سر خود بکن يعني احتمالا رومان دا اسي سركفتي بم اونجا رومان دا بيدن اسي سركفتي نم جارا كنت ابزر ما بسر هل بس شعري از بن بسم با اونكو وكلني از بكم بيدن اس بياوي رخني دا پتر يشار حسابم و جور وير دا هكرتا آرزومندی که هبیدن سر نویسینا رومانه و تو شی و آرزومندی آوا بکی هر دو بنا تمام کردن هفدو بس يعني خالق عادی تر داد کشتو تل کشته و چونکی آرزومندانه گل پیشه هر دو بیده بابت که رومانه که گله که جانج درست بیدم تایبتیت نویسینا بابت پخشانی دایی تکیست پخشانی اف بر همه آشوب هزراته آن وجرج بو کتواری دورهلی واقعی هیا خالا هر سرکید وی رومانه دا از یل دیف چارچوبه که بابتی گریان او چارچوبه های بابتی وقتی هم بیشین بابتی کتواری دورهلی یعنی بابتا که ریالیزمیه او ریالیزمیه هنه شناف جواکی هاتی آواکن چونکی خالک و گلک و گرنگا هی ناف ادبیات ریالیزمی دا تایبتی هکی تو پیراو بکیل سر نویسین و برهمه که خو بیشتر وقتی تو کسی که آنکو تو کارکتره که تو قهرمانه کیش ناف جواکی پل بجیری او قهرمانه ها گشب خود دادن بردوام بود چونکی افخ خالک و گلک و گرنگا یا ریالیزمیه گرینگی داده خو گشه کرنه دادن بوشی چونکی ریالیستان قهرمانت خوش ناف جواکی تل بجاردن چونکی او جواکی او تداجین به مبست اونا کو او بشکن شوی جواکی وقتی بشک بین شوی جواکی بید ویت گیره دایبن پی جواکی بجی و جا اف رومانا هنی آنکو او بابته محل بجارتی چید بیتن یعنی خالکا یا آشوپا هزرامت دا هبیتن چید بیتن یعنی وقتی تو که هر رجا احتمالا 20 ساله دا بیتن بس رجا 80 ساله اسیاتی مش ناف جواکی دا میوار گردی آنکو او جواک او کیماسیت ناف جواکی دا هکر از کسی که آسایی بم از افریقا نشم وان کیماسیا بیجم و بحث بکم یعنی بیتن مثلا ناف جواکی مدا هندک گیواشتن سر من هبن چه او گیواشتن تنه یت خزانی بن چه او گیواشتن تنه یت دورو برت مبن چه او لاین دروی مبیتن بیتن دا گیواشتن سر مبن بس وقتی از تیم چارچوبه پرتوه که دا چارچوبه بابت کی دا وک رومان از بحث کم بیتن از پشوازه گلکی آسایی بحث بکم حتی کو از دویر داشی بجم من مبستم الویر اوه بویا مبستم الویر اوه نبویا لواجی خالک و گلک و گرنگ من وکو نویسر وکو برهم دویر دا من نویسی از شایم آشوپکا یا اندیشاخو یا هزراخو یا بوچوناخو گل لاینه که بیشین بابتی یه کتواری پیک وگیردم سر بابت یکو اشیای ما هنده کارکتر آب کار بینم اف کارکتر تنه آب خو خدمت ها برهمی خوب بکنوش ناف جواکی هاتینه ورگرتن و ناف جواکی دا گشکیری او گشکرنا هنجی بویا برهمش دست بکار رومانه حتی که دیمایی که رومانه چارچوب ناخدا بالا و بدون اف ناخد هنجی هر یکیشوانا جدا یک خویا تایبت هیا ناف رومانه دا هات ندیار کردن بو هندك مروفا هست چید بن او هستات کنه هلبست بو هندك اگدو وینه و ریدان پیداد بن کنه چروکه که کرتا هنری
اكتشت رومانجي وصابن بسيد عن مازانستا كدفت براهية و سيستم و بيجين برجاية و بزاني حتى بشيت رومانك وصابن بسيد كل اسماعيل اس بوده خاله که بحث بکم دوی سری بابتی گله یعنی باری تا بیتن رومان چجو یعنی بيجين جانر شعري انجي بابتا کی مکو جنوبتا گوتی بحثی هستی و سوزه بکتن همان تش سرویجی پیرا بدبن يعني جالك جرا بون مناس بوتا تشتكي بتشيك بحث بكام سر نفيس نوي روماني وكي تشال بجنبه تو دين بوي تهاش خونينا ساعة سي بشتي شافي انكو بريس بيدي الشهور بهم تقريبا من 4 ريس نفيسين 4 ريس من نفيسين يعني وكو باباتا كي خوشيه من نفيسين پشتی روش پیدا بوی و روناهی پیدا بوی و اچوم سر کاری خو السروان 4 رزت هنه تقریبا اشیام ناخکی آواگم چونکی پرتو کامش 5 ناخاب بکتیدن ناخه چن نه حتی کو ناخه 4 چونکی چن جلوی جمهوریت ات کار اینا اشیام ناخکی السروان 4 رز آواگم و سر درست بگم که واتا وقتی ام پین برهمه که ادبی بنویسین چونکی برهم ادبیه چونکی هست و سوز رول خود داد بینن حتی ما لایک بیشتر من پخشانجی پا گریدای لایان عقلیه راست پخشان گریدای لایان عقلیه بس اوجی خانه که دا آن کجیه که دا پناه بو هست و سوزات بتن اگر هست و سوز ناف برهم ادبی دا نبن چونکی ادب وکو ژانر وکو برهم چاش مثلا که آن بابت که زانستی دا جدا کردن ادبی دا هست و سوز گلک تنب کار اینان بله لایان زانستی دا پناه بو هست و سوزان ها بن بلکه پناه بو خالکت بن ایک زاید ایک یساوید و خلاص قفل بو بس لایان ادبی دا پتر گرینگی لایان هست و سوزاتی تا کردن پتر گرینگی لایان ناخیتی تا کردن پتر گریدای مسئله وجدانی و وجدان سرویر کار دیگه و اف وجدان هنه بیتا اگر کو برهمه که گلک توکمه پیدا ببیدن اگر از کرتید کمتر 2 دقیقه چی بوم بحثی کرتیا چی رو که رومانا خوب کی رومانا مدا کاراکتری من دست بگی آماجه بکر او کاراکتری هاتی آوا کردن او کاراکتری هاتی اب کار اینان توی دا یش ناف جواکی پیدا بوی دست بگی پیدا بونا خو آنکوت ناخ صفر چنه دا هول داتن اف کاراکتری هنی اف مروفی هنی دیگل دیارده جواکی بگنجیدن یعنی بونو مونه بیجیدن ناف جواکی مدا مروف یعنی همیل سر پیوندیت وانا برجواندیت وانا سر اساس مصلحتنا مصلحت یاد یاب کارین از دی حال دم اش ناف وی جواکی بدرکبم چمت ناف جواکی دیگه گدیدا چم گل رواکا گل دارو براد گل چیایا گنجاندنه که از محوالیوان آموده بوشی حوالیوان مروفا اوت همیل سر برجواندی تا که کسی ها برطنگ کار کردن حتی کل خاله که دا ناف خود جیتن برکی تلنگی بیتن آنکو دارکی تلنگی بیتن از را خود کردن بیشتن هشتا من هزر نکریه که از حوالینیه که گلوه بکم که از پیوندیه که حوالینی یا دلداری یا پیس گلوه بکم بس وجی برپی یک دامن دیاره هینجی وکی وانا بون اوید برینو که من هزر کرد که اوجی مبستوی مروفن بیشتن از دی نچارم جاله که دی از ضرم ود چارچوبی خوی دست نشان کری دا که اد گل مروفا بجی که واتا دویره دا یه هاتی دیارده بکار اینان او دیارده تنید ناف جواکی دا کیماسی هبوینه ناف وان کیماسی دای حوال دای مثلا بشت ناخادا ببوره از وی خاله یا حوال دای ناخ چن نداد ناخ روزنامه وانه کی دا بخبت دیدن یعنی امده این سربان خوالا و هندک بسیاری دی پشتی ام ناف براکی وردرین بینرین هجا ناف براکی و دی بگرین جارا کادی سلاف بینرین هجا که یوسف اگرم بحثی کاراکتره آنجی شخصیات رومان بکن تا چه بکار اینا اما چه تمشي بوم ناف بیجه یعنی کاراکترت و یهات نب کارینان کسی سرکی یه کو قهرمان سرکی بابتیه قهرمان رومانه اب ناف خیرو من ناف کری خیرو که ناف که کردیه مش ناف جوا که کردواری نداری و گلک ناف جمعیت هم ناف خیرو مب ناف خیروی بکار اینه او خیروی هنه
دمه چیتن جه خوی کاری آنکول بیجی او جه جیاروی به پره و چیتن خالد یه نرواد بینیتن آنکو برهمت نرواد بینیتن آنکو هندک دیارداد بینیت روانینن ناف جواکی دا حال داتن وان دیاردا دا خبتیدن کار بکردن دا کبشتن بزنیدن بوش اول وری پیدا دادن مثلا ایکم برهمی خود وکو برهمی یه کرانولوژیا دست پید کردن و اوجی فلاش بگی کی بخوشید کردن کو ریدان دمیت بره بکارتینیتن چیتات ناخه ریوبری خدا کار ریوبری وی چاواتیتن کار دیکتن که چاوا سردریت گل دیکتن که چاوا شیتن مثلا برهمه کی خدا کو ریوبری وی زداباری ریوبره برهمه کی بجین یه بازرگانی کارتینیتن بجیتن خاله کی بگورم او خال پترش منو تجدید از بحث بکم بجیتن مثلا روزن بوشی اسنارم بخور روزنامه کی آوا بگم و کنم که نو جوا که ما دو گلک افتشته تین دزگیت را گهاندنی روزنامه و گوار آواد کنج بوهنده کو برجوان دیت خویت تا که کسیل برجاف ور بگیرم پارزن بوشی اسنارم روزنامه کی آوا کم دوی روزنامه د اثر نویسره که یه بیشنی هج یه جهاتی از بینم کمت سر نویسره دتشتکی جدا میده استفاده جکت و از دشیم پوی روزنامه انکو پوی کاریکتری اوی از حل بجرم دی برسوا هندک روزنامه دیجی دم مثلا صبح یک پاویتم من صبح یک بیجده اوی خرابه اوی برهمته نه باشه کوالیتی یا باشه نه دیمت پادواره حرکت الویری اوی چونکی اسیم پاراد دمته چونکی اسی مصرف التات کم دید ویدیویی بکه که از بسیار رنگی کی دیب کن بله تا پنج ناخب کار اینا بله هر چنه و کی ما گویی صفر بله حتی چهاری گویی بنا پنج بله چه آریشل ناف جواکی مداهنه به رومانه بزاف کلیه چاره سرکت اما اگه پرز جیبو میشه بله. یک دو سه ناخه چند دا من گرینگی هستن ناخه ایگه دا وقتی دیارده که بیده ناف جواکی دا بو نمونه کسک شکلی جدر بچیدن خواندن خوب تمام بکردن فی خواندن هدا گلک کاری بگرید و او کار دست نکویدن وقتی گل دست نکویدن ده همی درگه ها قاطیتن درگه ها کی قاطید یکی دو یا سه یا چهار حتی کد گهی تا خاله که کد درگه هگلی وبید او در مروفه هنی مروفه خیروک و مروفه که هجاره چی داد مرس های گلک بو حوالت خوب بو وان کسا اوید کار پولیسیا یا سرجادا دیگن یا هاتنوچونه دیگن چیتن ویره تیتا دامزراندن وقتی تیتا دامزراندن حواله توی تین یعنی وکو یاری پیکرن چونکی بجنه خیر و تو مروفه گلک شارزا و زیرک کلیجه و تو اویدی تو به ویره و بخدمه هم یه چله هاتین یعنی وکو ترانه کرم پیدا کردن گل جیانوید گنجیدن اوت ناخه دویه دا آنکو بجنه ناخه ایکش بلی ناخه چنه ناخه دا کاچا نوجدار اکتیتن مرس هیا بو همی نوجداره بس با پتر وسط هنا ام کاری بیجین او خیروی بردوامد خیروی بردوامد زفری بله. خیرو زفریتن حتی کشت دیمایی که وقتی ناخه ای که خلاص کردن وی گندلیه وی کار هری اول سر وی مروی تتا کردن او کیماسی او تعدایل سر وی مروی تتا کردن شدت ناخه دکتوره کی دا کاچا مثلا وقتی اوش گنده کی تیتن وقتی آریشه که جواکیل گنده یوچید بیتن ایک بابیوت کشیدن شخینداری داد بده دکواره چونکی او یه لاواز بود گندی دا بده کدیواره تو یه لاوازید گندی دا لازم تو مال خوش گندی ببی هر تو مال خوش گندی بی وی بابی کشتی اوی دی خو کیه همی تشت خود فروشی دو هدا باجری حاول دادن توی دا او گل جواکی بگنجیدن چت کردن مثلا کاچوا تیتن بخو من رسه ابو همین نوجداره بس گلک توصل هجی تیتن مثلا چا بخو اویده که محله کی وقت کردن او برهمی وقت کرد او جه وقت کردن چا شد مثلا ببیته مثلا خاله که هفت پشک گل درمان خانه گل مثلا تاقی جها بله وکو کار وکو برهم وکو چوب عربی بجن سهم تو شد گل دو کار تیتن یعنی اوجی یه آریشه که پیدا کرد ناخه سه دا کو او ناخه هاتی اب کار اینان کاچا مثلا گلک جارا دست بکا سالت خواندنه دا مثلا اف دیارده یا هیت نوجوا که مدا پلی بورین و مثلا دی ریوبرک آنجی کسک دی بیجتن
پێدویە هەر قوتابیەک هزارێکی بینید 2000 بینیدن سیدی ئاکاگی اسماعیل 2000 بینیدن بوشی من هەندێکی مۆسیە تاین خواندنگە هەیە تا ئەبیدا کو هەم ڤۆن تشتە پەیڕاو بکەین وەختی خێروت چیتن سەحکەتە وێ خواندنگە هەیە ئەوە زاروکە توی وێ خواندنگە خوێنن و مامۆستای گەڕێبەری گوتیە 5000 بینە دۆکو ئەم ئەوی بەرهەمی دۆکو مەسەلە بژین جۆمت پەنجەرە بشکین یشکەستینە دۆچێکن دەرکەویت بەرێخت دەتێ ئەو خواندنگە هەیە یا درستە یعنی پەنجەرێت بێت درستن مەسەلە دیوارێت بێت درستن من نبێت تو گەلێک بابەتی خۆ ئاشکراکە بس هەنگە تو هەندێک خاڵە ینی سەرابچی درستە بەس مەبەست ئەڤل وێری من ئەمنیە ڤیۆی کو ئەس هەندێک دیاردا ئاشکرا بکەم من مەبەستە منە سەرەکی ئەو بێ هەندێک دیاردا ئاشکرا ناخێتی دا ئەوێک و ناخێ چۆرێت هێتن یعنی ئەڤە ئەگەر تو بخینی دێ تو لایەنێ جوواکی پتر بەرچاف وەرگیدن چونکی ئەو ناخە ئەوی وەختی مثلا ئەو قەیرانە مازنە بسەر ملەتی کورد هاتی هاتنە داعش پەیدا بوونا مثلا تندڕەویە مثلا هەبوونا هەندێک خاڵک و بوو جهێناک و کیەکە مثلا داعش هەندێکات گوتی لە هەنگیریا یا ڕاستەقینە یا ئیسلامێت کەن هەندێک گوتی نەخێر ئەڤە ئیسلام یا بەری ئەژ وان مرۆڤێت هەنێ کەس ئەو خێرویە هەنێ چیتن ناف ناخێ کەسێکی دا کو ئەو کەسێ هەنێ ئەو چش خو نزانیت یعنی نزانیتن کە ئەف لایەنێ هەنەیە باشە ئەوان ئەف لایەنێ باشە یعنی تافسانگیەکی دا دروست بیتن حتا کو چیتن سەردەریە و اختیڵاتێت گەل جوواکی وانات کاتن ئەمشین بێژین کۆمەکە دیاردێت نەرێنی جوواکێدا وێت بەرچاف کرین و چارەسەری بۆ دیتینە هەر دیمۆهیکە هەر خانەکێدا ئەنکو هەر ناخەکیدا مە هەوڵ یادای کو ئەگەر مەسەلا فلاش بەگیدا وەختی زڤری دەبە سەر بابەتی خۆ چونکی وەختی تو دەمی بکارتینی سیدی اسماعیل تو دەمی بکارتینی دەمی لیڤەکێ بکارینی دێ دەمی وەختی تو بکارت نیڤەکەوە دێکێشی بۆ دەمێ ڕابردوو و دەمێ ئایندە وێجاتوێریدا هەر ناخەکیدا بەرهەمێ دەمی یە هاتیە بکارینان وەکو کارێکتەر دەم وەکو کارێکتەر یە هاتیە بکارینان ji بۆ چارەسەرکردنا بابەتی چونکی وەختی ناخەک خلاص بیتن بەرەف ناخەکەیی چیتن چارەسەریە بود بینیتن توی ناخیدا پاش چتە ناخەی دەرجە و هەندێک جۆرەژیت مینتە هەلاویستی ئەو هەلوویستنە هەژی پاپانیا گیرێدا هەم جوواکیلە ji ber kêmiya wextî ez dê hindek pisyarêt Kurd kem dam şên vê ravgehîn zimanê nivîsîna vê romanê da tu çendê azad bûyî gel hinde erda zordarî xwe kiriye nivîsîna romanê da heger tu taybetî heger tu xwandinekê lê bike anku xwendevan xwandinekê li vê romanê bikin teqrîben heta ku bêjin 16 anku 17 lapera zimanekê qurs edebî min ê bikarînayî û me besta min jî li vêrê çi bûye ez min vîya hevsangiyekê çêkem navbera zimanê edebiyê bers gel zimanê danûstandinê zimanê cadê zimanê ew ê xelek pê axivîtin yani heger hemî bîtin ihtimala bû min xaleka ya kêmasî jî bizivîtin çünkü ez yê hatîm hevsangiyekê durust bikim min roman hemî pêk ziman nenivîsiye belku du zimana min yê nivîsî zimanekê bilind yê edebî gel zimanekê yê cadeyê kûlanê yê ew kesê pê bikardînin lewa jî ez hindek cara da zimanê edebiyê berzir çünkü zimanê edebî yê cuda ya zimanê şareî yê cuda ya zimanê derbirînê asane ez yê neçar bûm hindek cara zoriyê li xwe bikim wekû nivîser ku ez derheqê vê edebiyatê bigihim vê nivîsîna bers ez derheq derkem ez ê şiyayim من gelek haleta da min zoriyê xwe kirî wekû ziman ku ez zimanekê bersê da bikar bînim te ev bû kê nivîsiye bû mezina bû texabijare bû hemî texşên vê romanê bixînin bes wextê kesekê çarçûvê edebî de em bîjinê noxbe wextê kesekê yanî mirovekê as bers layenê edebî da bixînîtin yanî dê ew zanîtin mebestan pê çi ye دزانیتن کابوشی اف رومانه منویسیه. ما بس تتا دیارن انت مجاویه. مجاویه تدو هنگالک. لواجی مگوته تا اگر کسی که شارزاد بیاوی ادبی دا بیاوی رومان دا اوی رومانه بخینیتن دزانیتن ما بس تامون سرکی چیل دسپیکی یعنی دسپیکی زانیتن. بس اگر کسی که آسایی بخینیتن بیتن تقریبا 15-20 لو برپرت ایکی بخینن بیشتر خودی اسواسی یا متشکی نگشتم. بس اگر تو چویت ناخه ایکی و دوی حتی کو چاری دا
دی بابت شوازگی در هدف کار اینا دی بابت لایان چارچوبه یه دانستاندن بکار بینن لواجی دانستاندن گلکی و گرنگی با رومانی یعنی حتی که هنده کس دانستاندن یعنی خوش دانستاندن دیر تخن خوش مسئله دانستاندن کارنایی اینم پتر همیت کنه لایان یه گردای بابتی و آنکو لایان یه واسه بید همه تو برای خدای تو بجو بک اما همه تکستکی ادبیه لواجی بوشی اگر از بسیار کش خوب بگم پاشیش جواگی خوب بگم پاشی وک حوال وکو هب برادر اشتا بگم پتریا رمان جهان بنا فیلم و بنا سیناریو پتریا وانا بوشی چنکی سیناریوی خالا گرنگ دانن تو رمانت ما یه بیشین یه دهو که دان کوی تعلیم کردستانی دا یعنی هکر تو پیش میری احتمال 2 3 4 دی بنا فیلم دی بنا مثلا کو زنجیره نه بنا فیلم بوچی چونکی گرینگی و بایخ مثلا دانستاندن ناکردن بیردان که به رومانی بو چند زبرت یعنی چند ده هزار خودی دا کلیه چند دو دنی بیسیه بو من هزار چه بود چارچوبه که یه دست نشان کرده یعنی احتمال از بیش مت ده روزا من بس هزار سر خودت اینو بر یعنی از چا پلانه که دانم اف پلانه هنه شکیر دست بکم از و نقطه چا دانم یعنی سر خودم مت اینو بر پلانه پاریکاریا هندک حوالو برادرشی حتی که اشیای بس چارچوبه ورگرم ریکی بگیرم از بجمت حتی که 8 هیوا اشیا من اف پلانه هنه دارشت یعنی موه 10 روز دست بکده حتی که 8 هیوا رومان کتبر دست من وکو بابت هجر ام بحثی فتره نویسینه بکن یعنی 8 هیوا داتا نویسین تقریبا و برای جوی بو چند زبرت بری اینگه چند بسالایه بهیوایه بری از و رومان نویسم از بجمت تقریبا من نزدیکی حتی که 10 رومان یعنی یه جهانی حتی که یه مید کردی نوده هون من خواندن یعنی خلال تقریبا نزدیکی از بجمت 6 هیوا حتی که 7 هیوا نزدیکی 10 رومان من خواندن اف 10 رومانت من خواندین من هزر وقتی بری از بشم رومان تبخینم من هزر هبو سریم دا بس تشتکی گلکی ساده بو بس وقتی من اف 10 رومان تانی خواندین بو من اف هزرت چی بو اوام 10 روزا دا سر خدا اینا بری حتی اشیام آواگر نکیم که واتا پیش وقت 6 هیف 5 هیف کار مل سر کرد بس کاری که چا یعنی نه دراست کری نه وکولن کری بلکه کارک بو تنه من ویا از رومانه که بنویسم وقتی من ویا از رومانه که بنویسم بید ویا چون دک رومانه بخینم دوشم رومانه که بنویسم تا زانستی رومانت پرتوکا دا خواند بله و تا هندک رومان خواندن بله اول رومانا کارت کرن تکر آن دل رفتار و شوازت نویسینا رومانه کرد کی شوه شیایه که کارت کرن تکر الگلک خالا دا از شیای می و الگلک خالا دا اوش شیای نمن یعنی بون منت مسئله یه زانست رومانه دا من آماجه پیکر که بدویا افتشت هنی مثلا کس که چند جورت کسا میتای مثلا ما کسی های آواگره یه کسی قارمانه ما کسی های کسی مثلا یه وشارتیه او کسی نیاره ما کسی های کسی لووکه ما کسی های کسی روایه ما کسی اف کسی تنه همی یعنی ایک لیف ایکی اول وکو ژانر پشتی اینگی همی تادی مثلا ما جه هی بونو منات جهیدو گلکی و گرنگیت جهیدو ام یعنی هندک نویسر هنکو هندک رخنگر گرنگی و دمیل سر جیب کارتینن دف مبخو وکو نویسر وکو خواندوان از بینم جه وکو دمیه بگر هگر پتر نبیدن گرنگی بو چی جهیدا جه هم بیز و هم می ژانر دیت ادبیات کردن یعنی هگر جه نبیدن دونش کاراکتر که سلکی بیت رومان ده مثلا ما رویدانا هی ما دیالوگا هی ما ململانه هی ما منالوگا هی ما کسی تن همی چنان چارچوبه دا چارچوبه هنده دا کو جهوانا هم بیست کردن و کار سرد کردن بسیار اکادی کرد بکن و ریجا دقیقه یعنی هر جسپی که حتی دو ماهیه تا کارت کرن دقیق کردی آن دقیق کنده جات الدیف خود چه شایه گلک جارادات نویسین دا دقیق از الدورقو بریم بس وکو نویسر من از تقریبا کنترل که تایبت من سر دقیق هبو
چونکی من پلان بودم بکو از وی رومانه بنویسم چونکه رومانه کدیجی نکات همان دم دو از کار لسرد کم یا بردستم کو از نویسم او رومانه هنیجی گلک جورا من بولای خود باتن یعنی اصلا چهار از بولای بچم بس لاین او لاین چونا من آنکو او چونا من برف رومان نکو چونا کا یا سلبیه بلکو یا پتر یا ایجابیه پتر لاین بر همی از دو ملدور خود باتن پتر گرینگی دت سر مسئله وگران المدور خود باتن وقتی از وگران بابت کی داد کارتینم او وگران هنی اگر یا ایجابی بیتن تشتگی گلک باشه بس اگر سلبیات دو بیتن او تکستهانی دیتا برف لاین خرابی باتن و رنگی تو سرکفتنی دانایی تو وكو يوسف تب هلبست دست بيكر باشي پرتو كيكل سر بنمايد هلبست وزانست شعري بيجي بكوري ورومانك بله تو در روماني بردوان بي آن زبريا هلبست آن تو کار بو هنده تی ببیا رومان نویسه که مزنتر و باشتر و برستر پاشا روجه نوکا کار من اصیل سر رومانه کارت کم من آماجا پیکر جی اصیل نوکا رومانه گت نویسم گلک یو جدایش وی رومانه او نوکا من نویسی یعنی اف رومانه هنه رومانه که بابتی یا ریالستیه بس او رومانه دی او تیتا نویسین بیتن هندک سرنجت ریالستی پی و دیارن بله تشتکی گلکی جداترش وی رومانه وجب دیدنا من چونکی بابت رمان نویسینا رمان موضوعی و گله که برفر هیا توشی نفسی تدا بکی توشی گورانکاریات تدا بکی تو نوکی تکسته که مسئله شعریه دی بابت کی دار دی ریتم بکارینی پشتینگی وین شعری دی بکارینی پشتینگی دی بابت کی خال بندی بکارینی دی قفل بیتن اوه توشی شوی خال هرچند مروف شد وان تشتاش ویری داب کار بینیدن همان تش مروشت بکار بین مروشت ریتم بکار بین مروشت نوین شعری بکار بین مروشت خال بندی بکار بین مروشت لیگ گوهارتن بکار بین لادان اگه بکار بین باز وقتی نویسین یاشمه و پتر اساس قط رومانی داد بینم و از بردهم سر رومانه بگمان دانستان سر بابتا گلک گرنگن و گلک دم پید بیتن لی جبر کدام برنامه دو ماهیات از جاره کادی و پرتو که و رومان الهوا پیروز کامل خاندوای کرجی و گلک سپاسی هوا کم هوا وقت خدای ما میواند برنامه پرتوک بون التلفزیون دوک از گلک سپاس داد کم حوال من زور برس و و ما وقتی گلک درج از توی کود نیاسین وقت چون نویسین بیتن چو وکو لاین باجری بیتن که از تو هر خلکی باجری نه از سپاس که تایبات بودت کم و هیوید کم که افرومانا من نویسی ببیتا هویک ببیتا اگر کو هندک آریشه اوت نو جواکی مداهین رقم و نویسینه بهنه چهار سر کردن چونکی گلک جورا اسماعیل برا یعنی نویسینه بابتی کارت کنیل جفاکیت کردن گلک مثلا بون منبو برا وقت گلک ما نبوجه مثلا وقتی بابت تیوریت ادبی دو وقتی پیداد بیتن ربازک پیداد بیت آنکو تیورک پیداد بیتن منو جواک آنکو ادب بو ادب آنکو هنر بو هنر وقتی ویکتور هوگو تیتن وی بر همی چت کردن سر کردوید تیتن وی بابتی نویسیدن بیت اگر هندی کو گورانکاری کو گله کو مازن پیدا بیتن حتی اف گورانکاری هنی نبتنی کارت که نیل وی جواکیت کت او نویسرت دا هوگو دا بالا بابی بلکو کارت که نیل سرانسری اروپا که بلکو سرانسری جهانی دا وجا سیویت کم کو اما چند بیت رزق جی کارت که نیل جواکی بیتن براب باشی گلک سپاس دوباره سپاس با آماده بونه هوا بینرین هجار ویر اماتینا دو مایا به خلق برنامه پرتوک حتی خلق کادی و رنش نکادی بمینم خیر و خوش